Guhdarê Hêvî FM dem baş. Mixabin bûyera dawî ku li Hesekê qewimî ne wek ti derbê bû û weke encam gelek malbatan ji dev malê xwe berdan û berê xwe dan bajarên Amûdê, Qamişlo, Dêrikê û Dirbêsiyê û her wiha Serêkaniyê. Lê piraniya kesan li Amûdê û li Qamişlo bi cî bûn. Ji bo vê yekê ez Zoya Ebdurehman min berê xwe da ew ciyê ku penaber lê bi cî bûne û min ev rîportaj ji we re amade kir. Kîjan taxê ji Hesekê? Ez ba camiya Selahedîn. Xaltîkê hûn kengî ji Salihiyê reviyan? Welleh vê sibê hema gule hatin hewşê û agir jî ji me wê de pê ket ba salê jê wir de pê ket û rabû em hatin. Em reviyan me got ê der merv li me keve. Xwedê îro çar roj şer e em îro reviyane. اختي انت من اي حاره من شارع القضاة. انتوا امتى نزحتوا بالضبط؟ اليوم. اليوم شو صار شو استجد الوضع ليش ما نزحتوا امبارح شو استجد اليوم حتى ما نزحتوا زاد اليوم؟ الضرب أكثر من قبل، نزل بحارة قضاء قذائف فلذلك اضطرينا إنه ننزل. تلاقيكي عند الجراج قاعده انتوا لكم وجهه محدده رايحين لا لها؟ والله جايين نستنى جماعة أساس ياخذونا، بركي إن شاء الله الله يحلها ونرجع. كيفك حبيبي؟ زين الحمد لله. شو اسمك؟ نور. نور انت جيتي من الحسكه جايه على القامشلي، في حدا هون رايحه لعنده؟ لا. وقت ما صار التفجير هنيك خفتي شي حبيبي؟ ايه. كان بدك تتركي الحسكه ولا لا؟ كان بدي اتركها. ليش؟ انه في ضرب كثير قوي. تكاري خب گهداري هيفي في امرا بدا ناسين؟ هاشم مجيد آغا حسكي طاغا مفتي. تلفيدرل دبستانا رابعة بنابرا بجيبويا تكارج مر خالا روشة بنابرا بكل فيدري تو كمال بادا كل فيدري. جواميرا يعني قصوري نخس مسألة قشد يعني چ لازم اجمر تقدمين يعني جمالا ما تشتر فيد تختوري بخوارن براكتن انا مقابل يعني قصوري تنا بجار كير. ام تبينن قال لك مال باتن عرب جل فيدري هنا ومال باتن كرد هنا تجو داهي خستن نابرا كسن مال باتي عرب يعني كل جان وك هفدو تعامل بوارد كان. وك هفدو وتعاملها عرب يعني وك عمي وتشيترجي يعني بو قصوري نكر مسألة انا ابدا. نافم حمادة إيش شلومه وز آلیکاریت کم خودم تقصیر ناکن و مساعدة عالمیت کن ای پره بارتنا بام باباشن ای پره بارم کریا خو نظامی جواسیمتين بس حتى انا شفير كي تشكي زيد مش كسي نستندي يعني كريا راكبه وحفتي بينج رقم نظامي سيمت شو نستندي يعني. سر وانا زحمت انه بيجم بينين هجماره ملتي ايج بنا برد ببرجلك سر وانا زحمت هون دربك ودوهرن فقرن. لا لا سر ما نزحمت ما انا متني شاف دون سكن كان تني شاف دو بس سكن سر ما نزحمت ده جرى بين جماعه عادي مشكله بامتنا يعني مساعده عالميت كنج باري انه بيشامه قشاير تشتا يعني. برانيا كسي جو بنابر بونجوجيه خورفيان اشكيجان تاغينه يان ج باجاري حسك بقشتينه. اكثر واش باجاري حسك بس اكثر غريب يعني ايش دايرين ايه مسافات الشداد ما شداد دور سكني اكثر شوي اوتين في منطقه معنا واهلي حسكي اكثر شيء اول يعني. هذا دكتور عمادة أمج دستيا تندرستينا أم الفيديو ناس صبيغة جبوا فا حسكتين مرة موجودة نجي إيكا هذا ما يقابله وطاقم ما تمريض يجي موجودة ودعم نفسي يجي مرة هي بس بيدا ما حالات تقريبا دورا بس حالات مديتيا يجوانا كي نوانا كده حوامل جهابون ما اليوم ميزان وضعنا قالك نخشي قوتين إيه تشفافات هنا إيه سهالات هنا نخشي مزمن إيه ضغط سكري هنا موجودين وأم الفيديو حتى مغربي حتى خلق يعني وقابلت يعني كامل بي هم الفيديو موجودين. هون الفيدرينا جدودة جيروفا وش كان كيف هاتن الفيدري؟ عم جبي صبي الفرن جبي صبي موجودين. دو جي ام العمود ما كان ويرو ما تنقام شو الفيديو موجودين. بشتي فاري يجيب لك طاقم كي دي جوري. هون تاني بالفيدرينا ياهن جروب نوك وجه الديركي هنا الدرباسية هنا سركاني هن ياهن بس هون تاني بالفيدرينا. اه اما ام هيئة صحة الحمو دفر متواجدين الديركي متواجدين العمود شو عم العمود ما تنقامشتو. ويا يختام شو جي هي صحاب الاساس او شغلي وراكي او جبريا نفس ساعه الجمبون او جي شو شغلي هندرو دمشين درباستكن. بريس كاميران حجي قاسم ريفبري خدمات شاردريا عمودة وكا جومناس كر وهندركتن بيشوازيا اف كسن بنابر اي وش حسكي هاتن سر حاجز البيشيا بلد وتشجوان كسارة ايش كيشكر. ساعتها خوش سباس بوما جواب درفت دام جوم كاربن ام تشتي جوم كاريبو ام بكن دوان درفتي خوي كيم دي ام براستي ام تشي بيجن ام بلكي ام بنقلكي كيم تشتي تشتي مكر ام بين سر زمان ويقلكي كيم بالجو مقارنة بفي بفي رشان باسر براستي دما جوج. Me re agahî hatin ev tiştê ku çêbûyî pêşwaziya wê wê agahiyê kir. Em rabûn di dest re em rabûn me kesê xwe, dabîtê xwe, ê xwenî di karmendên xwe, saziyê me giş me xistin kar de di ji malbatê şehîdan bigir, ji saziya me nî a ê tenduristiyê bigir, ji mal şaredariya, ji dabîte, ji esayîş. Em çûn dewara Hesekê em gog em pêşwaziya kesê xwe, kesê ev penaberê me yê Hesekê ku ev rewşa xerab bi ser wan dihat. Bi rastî me karîbû em çi bikin? Çi kesê ku hat me karîbû wek sîstemekê me çêkir, me grûpê xwe çêkirin, her çend kes karîbûn beşek, grûpek têxin seyara wan bibin, wan beş bi beş wan bibin medresa, wan bibin mala, wan biwezeînin li medarisa. Di wan medarisa de jî me karîbû em ji wan re heya ku em karibin em pêwistiyê ê ê pêdiviyê ê rojane em ji wan re biemînin ji xwarinê, ji meseleyê tiştê ê ji bo razanê. Me karîbû do medresak jê me me kehrebe jî jêr kişand. Weldek weldê me ê xas nêzîkî wê bû me karîbû xeta kar em pê re me ji wan re kişandin ji bo ku meseleyê ê kehrebe ji wan re çêbibe. Do bi şev me ji wan re betanî me birin, me ji wan re lihêf me birin, me ji wan re esfij me birin. Êvarî me ji beşekî mezin re jî me xwarin ji wan re çêkir. Ew jî wek dibê şaredarî bîstî rabû. Birêz weke ku tê naskirin hejmara penabera pir mezin e. Hatî naskirin dora 6000 penaberî ye. Tu projeyê we hene ku hûn kampa çêkin ji van kesê han re weke em dibînin bajar nema têra van kesa dike. Dibînin gelek kes bi rastî ji min hat gotin îro ku gelek kes li cehda bûn. Nizanim ev ştegalî be çi astê rast e. Tu projeyê we hene ku hûn kampa çêkin ji dervî bajar yan nêzîkî bajar? Bi rastî em ez ê belkî me hîn zehmetî di wê meselê nekişandî mesela pirbûna jimara a penabera hûn bi hêvîn em negihên asta kampa. Me îro beşek me şand Dêrikê, gelek şandin Dêrikê, belkî dor 200 kesî me şandin Dêrikê û hene yanî ez ê belkî em ê karibin heya ku em wek miştergo heya ku em karibin wan îhtîwa bikin.